پیسرا تو ہمے گپے سرا ایمان بیار، یقین بکن۔ پیسرا تو وتی عملا گوں ہمے چیزا ثابت بکن کہ تو عبادت کنے، یکی اللہ سبحانہ و تعالی کنے، تو سجدہ تئی بیاں، آ یکی اللہ سبحانہ و تعالی واسطہ بیاں، تئی رکوع یکی اللہ سبحانہ و تعالی واسطہ بباں، تئی قربانی یکی اللہ سبحانہ و تعالی واسطہ بباں، تئی قول، نذر و نیاز یکی اللہ سبحانہ و تعالی واسطہ بباں، تئی محبت اللہ سبحانہ و تعالی واسطہ ببی۔ اگاں امید دارے یکی اللہ سبحانہ و تعالی کرا چی امید بدار، اگاں ترس ببی یکی دل توکا یکی اللہ سبحانہ و تعالی ببی۔ ترس، ہنچی ترس، ہما ترس انسان دل توکا ببی کہ اللہ سبحانہ و تعالی بلوٹی ہر جاگہ، ہر وہدیا ہما وڑا بلوٹی مردم بگری گپت کن۔ ہمے ترس بیگ لوٹی، نہ کہ مردگانی ترس۔ نا، نا واجہ، اے پیر نامہ مگر، اے قبر والے نامہ مگر، اے ترا جان، اے ترا نقصان دا۔ تو ہمے ابرا بے اولاد ہے، تو پلانی چو گوشتا۔ تو ہمے ابرا بے روزگار ہے، تو اے سیوڑ والا واجہ چو گوشتا۔ ترس عبادتے، اے عبادتے ترس، او اے ترس کئی واسطہ ببی؟ یکی اللہ سبحانہ و تعالی واسطہ ببی۔